جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين سنڌي هولي اسپيشل گيهر. اهي گيهر گهر ۾ ڪيئن ٺاهجن جيڪي ڀرڪڻا به ٺهن اور جلدي سان ٺهي وڃن ته مان ڪجهه هڪ ٽرڪ سان توهان کي ٻڌائيندس توهان ڪيئن جلدي اهي گيهر گهر ۾ ٺاهيو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا. سڀني کان پهريون ٺاهڻي آهي چاشني ته چاشني ٺاهڻ لاء مان هتي هڪ باسڻ ۾ کنڊ کڻي رهي آهيان جيڪا لڳ ڀڳ پاء آهي يعني اڍائي سو گرام. اهي ٻه ڪوپ مان کنڊ کنئي آهي اور هن ۾ وجهندم مان هڪ ڪوپ ڀري پاڻي. ساڳي ئي ڪپ جو مان استعمال ڪيو آهي ميجرنگ ڪپ آهي اهو. ان ۾ وجهنداسين اسان روز ايسنس 8-10 ڦڙا يعني ڊراپس، چٽڪي ڀر اورينج ريڊ ڪلر. انهن سڀني کي چڱي طرح مڪس ڪنداسين اور ان سان گڏ اسان ان ۾ وجهنداسين ننڍا ڦوٽا وجهنداسين ان ۾ 3-4 اور ان ۾ اسان اڌ ليمي جي رس وجهنداسين جيئن اسان جي چاشني جيڪا آهي ڄمي نه ته اڌ ليمو وجهڻو آهي ان ۾ اور ان کي اسان ٽڪائينداس سو جيئن بوائل ايندو پهريون کنڊ ڳرندي اور اسان کي ان ۾ هڪ تار جي چاشني ٺاهڻي آهي ان طرح چاشني کي اسان ڪڍي هڪ ٻئي باسڻ ۾ وجهي رکنداس. ڇاڪاڻ هن ۾ ڪارو ڪلر آهي ته ڏسڻ نٿو اچي ته مان توهان کي اسٽيل جي باسڻ ۾ وجهي ڏيکاري رهي آهيان. ڏسو چاشنيء جو ڪلر جيڪو آهي اورينج ڪلر آهي. ان ڪلر جي اسان کي چاشني ٺاهڻي آهي. چاشني کان پوء هاڻي اسان ٺاهينداسين اٽو. ته اهو اٽو ڪيئن ٺاهجي ان لاء به هڪ ٽرڪ آهي اها مان توهان کي ٻڌائيندس ڪيئن انسٽنٽلي توهان گيهر گهر ۾ ٺاهيو. ته اسٽيپ باء اسٽيپ ضرور ڏسجو ويڊيو اينڊ تائين. هڪ باسڻ کڻنداس اور ڏسو مان ساڳي ئي ڪپ جو استعمال ڪري رهي آهيان ته جيڪو به توهان ڪوپ ڪٽورو ڪجهه به کڻو ته ساڳي جو ئي استعمال ڪرڻو آهي. ته مان هاڻي هتي 2 ڪپس ميدو وجهي رهي آهيان. 2 ڪوپ ميدو وجهڻ کان پوء هاڻي هن ۾ مان وجهندم ڏهي اڌ ڪوپ اور هڪ ڪپ هن ۾ مان پاڻي وڌو آهي. چٽڪي ڀر اورينج ريڊ ڪلر اور هتي مان هاف ٽي اسپون وڌو آهي بيڪنگ پائوڊر. 1/4 اسپون هتي وڌو آهي الائچي جو پائوڊر يعني ننڍي ڦوٽي جو پائوڊر. انهن سڀني شين کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. ميجرمينٽ تي ڌيان ڏيڻو آهي. جنهن ڪوپ جو استعمال ڪيو آهي مان اهو 125 ايم ايل يعني 125 ايم ايل جو آهي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين جيئن ان مان ڳوڙها جيڪي آهن سڀ نڪري وڃن. هاڻي اڌ ڪوپ مان ٻيو به پاڻي کنيو آهي اور ٿورو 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 ڪري پاڻي وجهڻو آهي. هڪ مهل پاڻي نه وجهڻو آهي نه ته بيٽر جيڪو آهي اهو ڳوڙهن وارو به ٿيندو اور جيڪو آهي هڪ مهل آلو ٿي ويندو ته اسان کي ٿورو ٿورو ڪري ان ۾ پاڻي وجهڻو آهي. ٿورو پاڻي وجهنداس گهمائينداس، ٿورو پاڻي وجهنداس گهمائينداس، ائين ڪري اور لاسٽ ۾ وري ان کي جام ڦيٽڻو آهي اسان کي جيئن اٽو جيڪو آهي بلڪل هلڪو اور فلفي ٿي وڃي. ڏسو اڃا ان ۾ ڪجهه ڪجهه ڳوڙها آهن پر اهي ڳوڙها اسان کي سڀ ڪڍڻا آهن ته جيترو اسان ان کي فاسٽ مڪس ڪنداسين نه ته اوترو اهو اٽو هلڪو ٿيندو. ٿورو سو پاڻي اڃا وجهي رهي آهيان مان. اهو اهو ئي اڌ ڪوپ جو پاڻي آهي جيڪو مان يوز ڪيو هو. ته ايتري اٽي کي ٺاهڻ لاء مون کي لڳ ڀڳ ڏيڍ ڪوپ پاڻي اور اڌ ڪوپ ڏهي لڳي. ڏسو جيڏي مهل اسان اٽي کي ڇڏيون ٿا ته اهو ڪري ٿو پيو، هڪ مهل نٿو ڪري، ٿورو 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 ڪري ڪري ٿو. ان کي اسان اڃا ڦيٽينداسين. ڦيٽڻ کان پوء توهان ڏسندو ته اهو ڪنٽينيوس ڪرندو ته اسان کي هونء کپي ڀئي اهو اٽو جيڪو آهي ڪنٽينيو ڪري. لاسٽ 2-3 بوندون يعني لڳ ڀڳ اڌ چمچي جي قريب پاڻي پيو آهي اهو به مان وجهي ان کي ڪنٽينيوس ڦيٽي رهي آهيان ته جيئن جيئن ڏسو ڦيٽينداس نه ان کي ته اهو جيڪو آهي هلڪو ٿي ويندو اٽو ڏاڍو اور بلڪل ان ۾ ڪجهه به ڳوڙها نه هوندا. اٽو جيڪو آهي بلڪل اسان کي نه گهاٽو ڪرڻو آهي نه شڏو ڪرڻو آهي. ڏسو هاڻي مان اٽي کي ڇڏي رهي آهيان ته اهو ڪنٽينيو ڪري ٿو پيو. ٽٽي نٿو پيو اور پهريون وجهي رهيا هئاسين ته اسان ٿورو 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 ڪري اٽو ڪري پيو. اٽو ريڊي ٿي ويو، چاشني به ريڊي ٿي وئي آهي اسان جي. هاڻي اچو ته اسان گيهر ٺاهڻ چالو ٿا ڪيون پيا. ته جيڪو اسان اٽو ريڊي ڪري رکيو هوسين ان کي وجهنداسين اسان پائپنگ بيگ ۾. پائپنگ بيگ يا توهان کير جي پنيء جو به استعمال ڪري سگهندا آهيو پر اڄڪلهه پائپنگ بيگ جيڪي آهن ايزيلي اويليبل آهن ته اسان ان جو استعمال ڪنداسين. ميدي جو گول جيڪو اسان ٺاهيو آهي اهو پائپنگ بيگ ۾ ڀري ورتو آهي هاڻي ان ۾ اسانکي اڳيان ڪرڻو آهي هول. هول جيڪو آهي اسان ننڍڙو ئي ڪندا ڇاڪاڻ وڏو اگر هول ڪنداسين ته گيهر جيڪي آهن موٽا ٺهندا ته اسانکي هتي سنها کپن ته ان جي ڪري بلڪل جيئن ٽاچني هوندي آهي ان جيترو ئي اسان ان ۾ هول ڪنداسين ڏسو هاڻي اچو ته ان کي ٺاهڻ چالو ٿا ڪيون پيا تئي کڻنداس ان ۾ تيل وجهنداس تيل گرم ٿي ويندو ته ان ۾ اسان ڪوڪي ڪٽر يا هيء اسٽينڊ جيڪا هوندي آهي ان جو استعمال ڪري اسان ان ۾. گيهر ٺاهينداس ڏسو ميدو ڦيٽيل برابر آهي ان جي ڪري لائنون جيڪي آهن بلڪل به ٽٽن نٿيون پيون ۽ ڪنٽينيوس فلو آهي پر اگر اسان ان کي ڦيٽينداس نه نه ته اهو ٿورو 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 ڊراپ ڊراپ ڪري ڪرندو جنهن جي ڪري گيهر جيڪي آهن بلڪل به برابر نه ٺهندا آهن. هي مان هڪ ليئر ڪيو وري ٿوري دير ڪجهه سيڪنڊن جو هالٽ ڏئي ڪري وري واپس مان هن کي هڪ ليئر ٻيو به ڪندس. گول گول گهمائي ڪرڻو آهي ڏسو. باهه جيڪا آهي ميڊيم رکڻي آهي. ۽ ميڊيم باهه تي ئي اسان کي هن کي ترڻو آهي. اهو اسان جو گيهر جو ليئر تيار ٿي ويو آهي. هاڻي اسان ان کي ڪجهه دير ڇڏينداسين. ان کان پوء اها رنگ ڪڍي وٺنداس. سم يا ميڊيم باهه تي اسان هن کي ترينداسين. بلڪل ڪرسپ فرائي ڪرڻو آهي. جيڏي مهل اسان گيهر تيار ٿا ڪيون اسان ميدو ٺاهيوسين چاشني ٺاهيسين گيهر جيئن ٺهي ويندو ته فٽافٽ اسانکي اهو گيهر کڻي ڪري چاشنيء ۾ وجهڻو آهي هڪ سيڪنڊ به نه رڪنداس نه ته اهو چاشني ايبزارب نه ڪندو اور نرم نرم ٿي ويندو يا بلڪل ڪرسپ ٿي ويندو ته اسانکي ان کي جيئن به اهو ريڊي ٿي وڃي ته اسان ان کي ڪڍي ڪري بلڪل چاشنيء ۾ وجهي ڇڏينداس. سو اهو ريڊي ٿي ويو آهي بلڪل ڪرسپ فرائي ٿي ويو آهي ان کي کڻنداس اور ان کي جلدي سان وجهنداس اسان چاشنيء ۾ چاشني جيڪا آهي ٿوري سي گرم آهي بلڪل ٿڌي نه هئڻ کپي چاشني وجهي هڪ يا ٻن منٽن تائين ان کي رکڻو آهي وڌيڪ نه رکنداس اور ان کان پوء ان کي ڪڍي اسان هڪ پليٽ ۾ رکي ڇڏينداس اهڙي نموني سڀ گيهر تيار ڪرڻا آهن. چاشنيء ۾ ٻه منٽ رکڻو آهي صرف. اور جيئن مان ٻڌايو ان ۾ ليمو وجهڻ سان چاشني جيڪا آهي اها ڄمندي نه آهي ته ليمو ضرور وجهجو. اور هڪ هڪ ڪري اسان کي ائين گيهر تيار ڪرڻا آهن اور بلڪل ڪرسپي ڪرڪرا اور جوسي اهي اسان جا گيهر ٺهندا اگر توهان اسٽيپس برابر فالو ڪيو ٿا ته. پليٽ ۾ رکنداس ته جيڪا ايڪسٽرا چاشني هوندي اها ان مان نڪري ويندي ان کان پوء اسان ان مان گيهر کڻي ڪري ٻي پليٽ ۾ وجهنداس اور پوء گيهرن کي وري سجائڻو آهي اسانکي ته سجائڻ جي لاء اسان سلور ورڪ جو استعمال ڪنداسين جيڪي مٺائي تي سلور ورڪ لڳندو آهي ان جو ٿورو ٿورو هڻڻو آهي بلڪل سڄو نه ڀرينداس اهڙي نموني سڀني گيهرن تي هڻي ڪري ان کان پوء ان جي مٿان اسان وجهنداسين گلاب جون پتيون. توهان چاهيو ته ان جي مٿان ريٻڙي يعني اڇو مائو به وجهي سگهندا آهيو. پر اهي وري ڪيئن اسان کي هڪ يا ٻن ڏينهن ۾ ختم ڪرڻا پوندا آهن پر اگر گيهرن ۾ اسان مائي جو استعمال نٿا ڪيون ته ان کي اسان جام ڏينهن تائين رکي سگهندا آهيون. گلاب جون پتيون وجهنداس ان کان پوء ان جي مٿان وجهنداسين اسان پستا سنها ڪٽي ڪري. اهي اسان جا گيهر تيار ٿي ويا آهن بلڪل هوم ميڊ گيهر. ڏسو مان توهان کي هڪڙو ٽوڙي به ڏيکاريان ٿي پئي ڪيترو نه جوسي اهو آهي. يعني چاشني جيڪا آهي بلڪل اندر تائين وئي آهي اور بلڪل برڪڻا ٺهيا آهن اهي. ڪجهه ٽپس اور ٽرڪس سان ضرور ٺاهيو اور مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته توهان کي اهو ويڊيو ڪيئن لڳو. اهي اسان جا سنڌي گيهر هولي اسپيشل سڀني کي هوليء جون لک لک واڌايون. اور اهڙي ڪهڙي ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا ته مونکي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.